أبي صحابني مسيو طرز عمل أوسنا عمل أوسنا تما مسيو بس صبر كرن صبر كرن تما سمجان شو الله تعالى سنتا هذا عطا بن ابي رباح رضي الله تعالى عنه فرمان كي باسا او مهسمون اجدا بعض روايتن اندر شو بوس خانه كعب صدر بي مجھو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمان اللہ اریک امرأتا من اہل الجنہ فرمان اے عطا یہ کہیں منس حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ عطا بن ربا بہاونے سے اہ خاتون یا جنتی خاتون قلت بلا نسا کیا اذن اے ابن عباس قال هذه المرأة السوداء ایک ایسی خاتون چھے نا اکری افریقہ نیتوارا الله تعالى كاتشو مالوس كنشا إن الله لا ينظر إلى أموالكم ولا إلى صوركم الله تعالى نشو ربنا بچان ندولة بچان نشو شكلا بچان ولكن الله ينظر إلى قلوبكم رب كات كنشو بچان يشي يستقوى شي كجن شاسا فرمو محمد رسول الله التقوى ها هنا التقوى نس ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمود اس بہاونے چ خاتون جنتی خاتون دنیا سے مس نس کہ یہ کرین خاتون چھ نا بچا پاکا جے چ جنتی خاتون نس کیت پر جنتی خاتون نس اتت النبی فقالت انی اسرع و انی اتقش یہ خاتون اس آئی درخت وچ محمد رسول اللہ ام بلو نی یا رسول اللہ بس بے ہوش گس یا کشیر پٹ بنا مری کش مرگی یوا بس اس پتھری والا وا ات کش پچ میں خوف آسان ات بے ہوش نی حالت اس اندر گس بے ستر پرد گس میں تود فد اللہ علی یا رسول اللہ بچس تہنس خدمت اس اندر آمس کے میانی خطر کرتے دعا قال صلى الله عليه وسلم ان شئت صبرت ولك الجنه نسا ایک خاتو اگر چا دلش گواہی چھ یہ یسان چھ سکر حق صبر میون مشور چھ کر صبر کات پیٹن مش مرگی بچس پتھرے والا چچی بیان کران محمد رسول اللہ ولك الجنه سکیا اسک صبر کر حالاتن پر صبر کر مسلمان اچ بنیا دیتر کر میں بہری بیٹ اچ شکست کے والے سے حالاتن سامنے کران پت کت گئی سوسائٹی تھی پت کل چلی نفاق سوسائٹی میں یہ رسم و رواج یہ بدکاری بے حیا کت گئی اس ختم انت کن جائے گئی نا پان مکا اکو شخص گئی سن میں چھ پن اہل عیال بچا میں چھ پن زال بچا میں کھڑا ہو جاؤں یہ نہ ہے وانگا سم رشتہ دار نارا پت کیا ون سوسائٹی ہے ماش ایک طرف بگسا کنی زن کھڑا مقابلہ کرو اکو نفر اگر ایمان چھ اکو نفر گس کھڑا مالس من چھ نہ ضروری کہ سوری گس پور محل گس گڑ تبدیل اد گس بتا وَإِن شِئْتِ دَعَوْتُ اللَّهَ أَن يُعَافِكَ اگر صبر کرک سے شی جنت لیکن اگر ونک دعا کری ربس محمد رسول اللہ چانک اللہ تعالی بکی آفی دعا کس کہے دعا کری محمد جو حدیث مبارک سری حدیث مبارک متفقن علی حدیث مبارک فرمو حس کی و ان شیت دعوت اللہ اگر سے یتھان چ بکم اسمان یا سبحان اللہ یہ توحید کو گوس کس کس مسلمان نن وان چ شرک ما کرنا نن وان چ ممبرن پر شرک وان فالاونی ذات مبارک محمد رسول اللہ ہم سے تعریف خالق کائنات ہم سے مدح خالق کائناتن کری مگر سو ذات تہ ونان اکس بیمارس شفا دا خاتون کہنے رنگ یہ پیغمبر میان خاطر اکیت کو ٹھوس یہ ونس یا رسول اللہ صاحب میس ات میس مشکل وات یا فرماس ربس مانگ یا سبحان اللہ
أجس مردس أجس ألي ما والس قد قوي يدي إيمان يس إمس قاتلون چوزمت فرماس تالي مانغ بكيمس الله يجي شاد شرك يوان فالا نعوذ بالله براندن پت لوان پنن قل ڈاك نمراوان تمن يمن لباس تباجي الله يتشا آسان نعوذ بالله مسلمان چن ننگ لوکن يشي دسا سجد کرا يشي اكيد خال يتاو يد خال ايمان خال ويشي ممبر نی پت پالا يجو محمد رسول الله صلى الله عليه وسلم ذات اقدس فرمز اگر يساك كمس مانگ الله وإن شئت دعوت الله أن يعافي قالت أصبروا يا رسول الله اگر جنت چو بکتے سا اگر جنت چو تیل کر بسابر قالت فإني أتقشى مگر نحشي خوب غسان عطالت سندر نقص بيه پردی گی گس مار بيه پردی قدر اتمنگ دو فد الله الله اتقشف مگر ام خد دیم معامل خدر کر دعا حیا تک وچو کا دمر چھنا نظام دیکھ تو کا کائنات اجی چھ آزمائش حالانکہ ام اس مون کی مگر دعا خالق کائنات پیغمبر اگر دعا منجو دیم اس پر قبول گسیا تت پر گسیا نہ بکرا صبر کیا اچ جنت پات کے مگر یس یہ حی حکم معاملہ چھنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام خدر منگ دعا اسكت اتن اسي يلزم سنس ايمان اسكو نقطه لقت ازمو چ مايس سوسايتي مزيمان اسكت اسات